ئامېرىكا ھۆكۈمىتى بۇ يىل 21-ئىيۇن ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ئىجرا قىلىشقا باشلىغان بولۇپ، بۇ قانۇنغا ئاساسەن، شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلغان بارلىق مەھسۇلاتلار مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق دەپ قارىلىدۇ ۋە ئامېرىكا تاموژنىسىدىن ئۆتكۈزۈلمەيدۇ. نۆۋەتتە ياۋروپا ئىتتىپاقى ۋە كانادامۇ ئامېرىكىغا ئەگىشىپ، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىشقا تەييارلانغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكا ئەمگەك مىنىستىرلىكى ئەمەلدارلىرىنىڭ 19-ئىيۇل رويتېرس ئاگېنتلىقىغا ئېيتىشىچە، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرىمۇ ۋاشىنگتوننىڭ ئۇسۇلىغا تەقلىد قىلىپ، ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئىشلەپچىقىرىلغان مەجبۇرىي ئەمگەك مەھسۇلاتلىرىنى ئىمپورت قىلىشنى چەكلەشكە تەييارلانماقتا ئىكەن. بۇ ئەمەلدارلار ھەرقايسى كارخانىلارنى ئاگاھلاندۇرۇپ، تەمىنلەش زەنجىرىگە سەل قاراش پوزىتسىيەسىدە بولماسلىقنى ئېيتقان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي ئەمەلدارى مىشېل باچېلېت 5-ئايدا شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلغاندىن كېيىن، خەلقئارا جەمئىيەت ئۇنىڭ ۋەزىپىدىن ئايرىلىشتىن بۇرۇن شەرقىي تۈركىستان ھەققىدىكى كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئۇزۇندىن بۇيانقى ۋەدىسى بويىچە ئېلان قىلىشنى كۈتكەن. ئەمما رويتېرس ئاگېنتلىقىنىڭ ئاشكارىلىشىچە، خىتاي بارلىق ئاماللارنى ئىشقا سېلىپ، مەزكۇر دوكلاتنىڭ ئېلان قىلىنىشىنى توسۇشقا ئۇرۇنغان. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، ئۈچ دۆلەتنىڭ دىپلوماتلىرى تەرىپىدىن دەلىللەنگەن خىتاينىڭ بىر پارچە مەكتۇبىدا خىتاي رېجىمىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي ئەمەلدارى مىشېل باچېلېتتىن شەرقىي تۈركىستان ھەققىدىكى كىشىلىك ھوقۇق دوكلاتىنى ئېلان قىلماسلىقنى تەلەپ قىلغانلىقى مەلۇم بولغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ھەر يىلى بىر قېتىم خەلقئارادىكى ئادەم ئەتكەسچىلىكى جىنايىتى ۋەزىيىتىگە ئائىت دوكلات ئېلان قىلىدىغان بولۇپ، رۇسىيە ۋە خىتاي ئادەم ئەتكەسچىلىكى ئېغىر دۆلەتلەر قاتارىدىن ئورۇن ئالغان. رۇسىيەنىڭ ئۇكرائىنانىڭ زېمىن پۈتۈنلۈكىگە تاجاۋۇز قىلىش ھەرىكىتىنى باشلىغانلىقى، ئۇلارنىڭ ھاياتىي بىخەتەرلىكىدىن ئەنسىرىگەن ئۇكرائىنالىقلارنى ئادەم ئەتكەسچىلىكىگە ئىتتىرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. خىتاينىڭ بولسا ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقانلىقى تەكىتلىنىپ، مەجبۇرىي ئەمگەك مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلغان. ئاۋسترالىيە بىلەن ئامېرىكىنىڭ بىر بىرلەشمە تور بىخەتەرلىك شىركىتى تەرىپىدىن تەييارلانغان دوكلاتتا خىتاينىڭ سىن ھەمبەھىرلەش سۈپىتى تىك توكنىڭ زۆرۈر بولمىغان شەخسىي ئۇچۇرلارنى كەڭ كۆلەمدە توپلىغانلىقى، بۇنىڭ خىتاينىڭ ئىستىخبارات ۋە تور ھۇجۇمى مەقسىتى ئۈچۈن ئىشلىتىشى مۇمكىنلىكى ھەققىدە ئاگاھلاندۇرۇش بېرىلگەن ۋە تىك توكنىڭ ئاۋسترالىيەدە چەكلىنىشى تەلەپ قىلىنغان. دوكلاتتا كۆرسىتىلىشىچە، خىتاينىڭ مەزكۇر ئەپ دېتالىنىڭ ئۇچۇر يىغىش ھەرىكىتى ئىشلەتكۈچىلەرنىڭ تېلېفونىغا قاچىلانغان باشقا بارلىق ئەپ دېتاللىرىنىڭ ھەرىكىتىنى نازارەت قىلىش، ھەر سائەتتە ئىشلەتكۈچىلەرنىڭ ئورنىنى تەكشۈرۈش، كالېندار ئۇچۇرلىرىنى، ئالاقىلىشىش ئۇچۇرلىرىنى داۋاملىق زىيارەت قىلىش ۋە ئىشلەتكۈچىلەرنىڭ يانفون ئۆلچىمىگە مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى تەپسىلىي، توغرا ھالدا ئېنىقلاش قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ھاكىمىيەت بېشىدىكى كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ رەھبەرلىكىدىن ئىستېپا بەرگەندىن كېيىن، ئەڭ ئاخىرقى قېتىم پارلامېنتتا سۆز قىلدى. جونسون ئۆزىنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىن چېكىنىش جەريانىدا ئەنگلىيەنى باشقۇرۇشى، خىتاي ۋىرۇسىغا قارشى كۈرەش ۋە رۇسىيەنىڭ تاجاۋۇزچىغا قارشى ئۇكرائىنانى قوللىشى قاتارلىقلارنى ئۆزىنىڭ مۇۋەپپەقىيەتلىرى دەپ ماختىغان جونسون، بۇ ۋەزىپە ھازىرچە تاماملاندى، دېدى. ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىينىڭ ئايالى ئولېنا زېلېنسكىي ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرىغا قىلغان سۆزىدە، ئۆز دۆلىتىنى قوغداش ئۈچۈن تېخىمۇ كۆپ قورال ۋە ھاۋا مۇداپىئە سىستېمىسى تەلەپ قىلدى. قىرغىزىستاننىڭ داڭلىق ساياھەت رايونى چولپان ئاتادا ئۆتكۈزمەكچى بولغان ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرىنىڭ تۆتىنچى قېتىملىق كېڭەش يىغىنىغا قاتنىشىش ئۈچۈن كەلگەن دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى قىرغىزىستان پىرېزىدېنتى سادىر جاپاروف بىلەن كۆرۈشتى.